سلام. در تاجیکستان عدالت سودی هست یا نه؟ روز 20 نوامبر بهرام عنایتزاده رئیس سابق شهر کولا بعد اعلان حکمش از پس پنجره در دادگاه فریاد کشید که در تاجیکستان عدالت سودی نیست. او را برای سوء استفاده از مقام به 12 سال زندان محکوم کرده بودند. بهرام عنایتزاده 37 سال در مقام‌های گوناگون دولتی کار کرده است و نخستین کسی نیست که چنین صدا بلند می‌کنند. پیشتر همین گفته او بارها از زبان مردم عادی و سازمان‌های حامی حقوق صدا داده است. اما در تاجیکستان عدالت سودی هست یا نه؟ پاسخ این سوال را امروز در برنامه گپی آزاد از مهمانان دادرس سابق وطن عبدالرحمانوف و وکیل مدافع جمشید یاروف میشنویم. خوش آمدید به این صحبت. پیش از آغاز صحبت بیایید همراه از زبان خود بهرام عنایتزاده بشنویم که وی چه گفته بود در تالار دادگاه. 12 سال ناسزا او برای کاری دولت انجام دادن، انشاءات دولت بنیاد کردن، کولا و بنیاد کردن 12 سال میتیم. خانه ما اگر میکردم مایلش بود، پول از آن خود میکردم مایلش بود. نیست. عدالت سودی در تاجیکستان نیست. جناب عبدالرحمانوف، همونطور که شنیدیم شما 10 ساله ها در دادگاه تاجیکستان به حیث سودی کار کردید و حالا هم چون حقوقدان کار میکنید. به این حرف شهرداری سابق کولا چی میگویید؟ نظرتون چی است؟ سلام باشید رحمت. پیش از اما موضوع کار جنایتی نمیدونیم که گفتن لازم که یگان حال سودشونده خودش گناهگارم حساب نکرد، هستن گناهگارم حساب، لیکن یک خلو هستن که حساب نمیکنن. برای همین یک گفتن در کار که همین عدالت سودی در جمهوری تاجیکستان نیست به یک همین برآمد در تالار سودی که سابق سودی گفت. ما گفتن نمیتونیم که در جمهوری تماما عدالت نیست گفته، لیکن اما قید کردن لازم که در حقیقت حاضر وقتا با آن سودیایی که در زینه یکم کار میکنند بسیار پرونده جنایتی شهروندیه پیش از خلاصه آمدن و پیش حکم برآوردن یا حلنامه برآوردن با سودیای سودی بالا میروند، مصلحت میکنند. این قطعا قانون شکنی هست. برای آنکه سودیایی که تعیین شد با فرمان پرزیدنت وای باید یگان کس که همین پرونده که در بررسی دارد در ادارش وای باید یگان کس که مصلحت نکنند. جناب یاروف، شما با گفته‌های عبدالرحمانوف راضی هستید؟ شما چی میگویید؟ با سخنان آقای عبدالرحمانوف من قسما راضی میشوم، برای که اونها درست قید کردن که ما با یک فکری یک شخصی که سود شده است و نسبتش حکم برآمده است درباره تمام سیستم گفته نمیتوانیم. ولی با فکر من گفته اون سابق رئیس شهر کلوب که در جمهوری تاجیکستان عدالت سودی نیست این هم نادرست است. ما نمیتوانیم مطلقا گوییم که در تاجیکستان عدالت سودی نیست و هم نمیتوانیم بگوییم که در تاجیکستان پر عدالت سودی هست. وقتی که یک مقامدار دولتی که 30 سال فعالیت خودش را در مقام‌های دولتی گذرانده است و امروز و چنانه که ما می‌دانیم در بسیار سال‌های ما مقامدارای دولتی پنهان می‌داشتند که اصلا عدالت سودی را حمایت می‌کردند، ولی حالا اون دیگر ترکید و همین واقعیت را گفت. به این مسئله می‌خوام شما نظرتون رو بگویید. عدالت سودی به فکر من فقط و بسیارتر در حال بررسی پرونده های گردشدنی، اولیوی، اقتصادی ممکن دیده میشه، ولی در بررسی پرونده های جنایتی ما میتونیم گفت که عدالت سودی عموما نیست. و اون پرونده ای که سابق رئیس شهر کلوب درباره اون گپ میزند نسبت خود این پرونده جنایتی است و در این جمله میتونم گفتن که عدالت سودی نیست. برای که بگوییم که عدالت سودی ظاهر شده از عدالت سودی وجود داشت یا نداشت، باید ما تکیه به اون کنیم که آیا همون پرینسیپ های فعالیت کارمندان سود، پرینسیپ های فعالیت و گارانتی های فعالیت سود و پرینسیپ های مرافع سودی رعایت شد یا نه. اگر همه آنها رعایت شده باشد پس ما میتوانیم بگوییم که عدالت سودی وجود داشت در این جام پرونده. ولی که ما میدونیم که
مطلق از طرف سودهای جمهوری تاجیکستان همه این پرینسیپ ها یا که قسم زیادی آنها در همه مرافعهای سودی الان خصوص در مرافعهای جنایتی ویران کرده می شود. شما همچون وکیل مدافع هم در تاجیکستان بودید، حالا در خارج تاجیکستان هستید، میتونید مشخصا مثال بیارید؟ مثال بسیار است. من یک چند مثال در اینجا علاقه نوشته هستم و میتونم مثال یکی از پرونده ها نسبتی نجمیدین سعیدов رو به خاطر شما بیارم. این برادر عبدالفتاح غویب است که برای بازداشت برای $600,000 پاره گرفتن بازداشت می شود. بعداً عیب او تغییر داده می شود و این به قلابی مبادل می گردد. این ماه اکتبر 2015 سال است و چند مدت پیش از این بزرگمهر یورپ نیز برادر من بازداشت می شود با جرم قلابی و تقلبی حجت ها. ولی اینکه از طرف سود زینه اول تطبیق چاره پیشگیری نسبت برادر عبدالفتاح غویب و عمک شهروخ سعیدov چاره پیشگیری تغییر داده می شود و او با او زبان خط اوید نبرآمدن از منزل از جای استقامت می دهند. یعنی که در آزادی تا سر سود می آمد و بزرگمهر یورپ که عیبدار می شود در 3 روز اول با گرفتن $3,500 او را حبس می کنند. این از اون نشون میدهد که عدالت سودی علاقه در اول در آغاز پرونده علاقه نیست. سودهای ما از طرف نامستقل بودنشان و وابسته بودنشان به حکومت اجراییه در برآوردن قرارهای خود نیست از آنها وابسته هستند. یک سوال دیگری است که هنوز مقامات دادگاهی به طور گشاد از پاسخ به آن خودداری میکنند. این مستقل نبودن دادرس یا سودیه ها هنگام بررسی قضیه و تعیین جزا می باشد. محترم عبدالرحمنوف، شما به همین مسئله چی میگویید؟ در حقیقت گفتم لازم است که مستقلیت سودیه ها نیست. ما پیش که عذر گپ زده بودم که مستقلیت سودیه ها نیست در آن که این پیش از همه ما باید سودیه های همه تامین کنیم که وای فقط برای عدالت روند گفتم. افسوس که ما منفعت نه حاکمیت اجرایی و حاکمیت قانونگذاری با همین حاکمیت سودی یگان چاره نمیبینند برای تامین کردن عدالت سودی. لازم نیم با فکر من همین سود مستقل یا که حاکمیت سودی مستقل لازم نیست. وقتی که سودیه ها مستقل نیستند، کدوم نهاد به اینها فشار میبره؟ اینا تحت نفوذ کدوم نهاد قرار میگیرن؟ از تجربه های خودتون بگویید. پرونده هایی که سودیه میبینند ممکن یک پرونده ها شخصان منفعتناک است. منفعتناک در دیده برآمدن همین پرونده. برای همین پیش از حکم برآوردن یا که پیش از حلنامه برآوردن و با سودیه های سودی بالا میرن یا با رئیس کننده های سودی بالا میروند. گوی مسئولیت بند. این مسئولیت در یکان قانون نیست. ما باید همین قانون بداریم که همین سودیه ها باید که پرونده که دید یکان کس که مسئولیت نکند آزاد کار کنند. برای حکومت اجرایی و حکومت قانونگذاری همین مستقل حکومت سودی لازم نیست. جمشید یاروف، شما به این گفته های استاد عبدالرحمنوف چی نظر داره؟ بله 100% من با گفته استاد راضی هستم و میخواستم فقط یک چیز اضافه کنم. اضافه من با یک شکل سوال هم هست. وقتی که ما میگیم که شاخه های حکومت در جمهوری تاجیکستان 3 شاخه حکومت است و آنها مستقل هستند. ما شاخه حکومت اجرایی انتخاب میکنیم، ما حکومت قانونگذار رو انتخاب میکنیم. پس برای چی حکومت سودی رو خلق انتخاب نمیکنند؟ وقتی که حکومت سودی از طرف حکومت اجرایی تعیین کرده می شود، وقتی که از طرف حکومت اجرایی و میتونیم حتی گفت که از طرف رئیس یک حزب آنها تعیین کرده می شوند، از کار گرفته می شوند، درباره کدام مستقلیت ما میتونیم صحبت کرد؟ شما روشن‌تر صحبت کنید. مثلا شما حاکمیت اجرایی میگوید، این اصطلاحات برای بیننده‌های ما چندان روشن نیست، یعنی دقیق‌تر
воridтар гап занед. калони асосии ҳокимияти иҷроия дар ҷумҳурии тоҷикистон президент ҷумҳурии тоҷикистон аст. вақте ки президент як касро таъин мекунад ва президент сарвари ҳокимияти иҷроия аст ва мақомоти татбиқи ҷиноятӣ прокуратура милитсия низ вобастагӣ ва яке аз ниҳодҳои ҳокимияти иҷроия мебошанд, чӣ хел буҷае ки аз тарафи президент ҳокимияти иҷроия таъин карда шудааст метавонад ки бар муқобили хоҳиш ва иродаи ҳамин мақомот ё ки мансабдорони ҳамин мақомот барои шинондани мисол ҳамин иноятзода попишорӣ кунад. чӣ хел он судяҳо боварӣ доранд ки агар онҳо судро баррасии парвандаро одилона баранд чӣ оқибат нисбати онҳо намешавад, нисбати онҳо ягон парванда оғоз намешавад. ман камтар розӣ нестам гап дар он ки як тарафаш аз рӯи қонун аз рӯи конститутсия пешниҳод мекунад президент фармон мебарад ба таъин кардани судяҳо дар ноҳияҳои ва вилоятҳо. судяҳои суди олии ҷумҳурии тоҷикистон ва конститутсионӣ ва судяҳои олии иқтисодӣ ва парлумон қати интихоб карда мешавад. қати маҷлиси намояндагон ва маҷлиси миллӣ қати. ин дигар тарафаш он ки барои чи ҳаминҷанда мустақил нест ва нест, боз ман як бор гап мезанам ки судя аз рӯи конститутсия 10 сол ба интихоб мешавад. он судяҳое ки ҳозир камтар худашонро нодуруст кунанд ва накунанд, мо ба ҳозир ҳамихел мегӯям ки ротатсия мекунанд. аз ҳамин мисол душанбе гирифта дигар районро меосонанд, нигоҳ накарда ки он муҳлати 10 сола оли гузаштагиш не. ин қонуншиканӣ ҳисоб мешавад. дар яке аз мурофиаҳои пурсару садо додрас ҳукми вазнинеро хонда ба маҳкумшуда гуфт афсус ин тақозои замона аст. ин сухани ӯ чӣ маъно дошта метавонад? замона ҳеҷ ба фикрам иваз намешавад. инҷанда гуфтам дар кор ки замона буд чӣ хеле ки ҳаст намихеле ҳаст. мо ин тарафаи гирифтам дар кор ки ҷамъият дига шудагӣ. оё боре шудааст дар таҷрибаи кории шумо ки мақомдоре барои ба манфиати ӯ ё каси дигар ҳал кардани парванда дастуре дода бошаду ва шумо ин хоҳиша иҷро карда бошед? ҳамин гуна ҳолатҳои дар таҷрибаи худи шумо буд молим? буд. ҳозир ман шумо ба як чиза боз мегӯям. ҳамин судя агар виҷдони адолат доштагӣ набошад, агар адолат намешавад. ба фикрам анамиҷанда судяҳо бояд он ба зиммае ки худашон гирифтанд бояд фикр кунанд ки ин фақат ба роҳи адолат бояд кор кунанд. яъне бо фармони кадом мақомдоре шумо парвандаро ба манфиати ҳамон мақомдор иҷро кардед? ҳамин хел гуфтани аст? не, ин хеле набуд. бисёр буд. илтимосо буд манба. лекин ман аз рӯи қонун аммо ҳукма баровардам, аз рӯи қонун ҳалномаи мебарорам. ҷамшед ёров, назари шумо дар бораи тақозои замон, ҳамонтор ки пештар ман гуфтам, назари шумо чи аст? дуруст, замона дигар намешавад, мо фақат дигар мешавем, фикрронии мо дигар мешавад. он муқаддасот барои ҳар як шахсу ҷомеа тағйир меёбад. ва фикр мекунам ки он судяе ки ин суханро гуфт дар ҳақиқат аз рӯи қонун бояд ҳамин ҳукмро мебаровард ё ин ки ба ӯ фармон додан мебаровард, вале ки ӯ аз ҷиҳати психологӣ розӣ набуд ва ӯ нишон дод ба судшаванда ки ҳарчанде ки ман намехостам туро суд кунам, вале маҷбур будам ки суд кунам туро ба ин ҳукми гарон зиндонат кунам. бинандагони азиз, барномаи гапи озодро тамошо мекунед ва суҳбат аз адолати судӣ ва ё додгоҳӣ дар тоҷикистон аст. ҳоло аз назари чанде аз сокинони шаҳри душанберо дар ин бора мешунавем ва сипас барномаро идома медиҳем. марҳамат. ноҳақиём ҳаста, не ки адолат аксарият адолатай. аксарият адолат. Не ки номахулиёшам ҳастай ку ки мардума сум мегирану фред метияну бо сутуш мекунану. мебахшед ахтед. ман дар вақте ва ҳеҷ чӣ гуфта наметавонам. ҳаст? ноадолатиёш хай намедонам ки ҳаст худ. надорад. бисёр мардум бегуноҳ шудагианд. бисёр мардум. ман медонам мумкин 40% зонаи 7
шиштагӣ беасос. ин ман 100% медонам, барои ин ки аз сари худам гузаштагӣ. адолати судӣ ҳама ҷо вуҷуд дорад, дар ҳама ҷо ҳаст. ҳаст масалан мафҳумҳое ки масалан ба судам имкониятҳое намешавад ки масалан адолат чӣ шавад, аммо адолат ҳаст, дар ҳама ҷо ҳаст. ой мебахшед, гап бисёру ман намехоҳам ина гуфтам. Короче не надорам боварӣ ҳеҷ кас ба. ман акнун қатъи ино кор надоштагим намедонам ба худо ки адолат будани инора. илтимос гап назанед ин бора. барои ки хайр давомаш мефаҳмед. محترم عبدالرحمانов, شما تماشا کردید و ببینید خلاصتون چی است به این حرفای مردم که از سری را با اونها صحبت شده است. های اون شخصانی که شهروندایی که با سودکتی گذشتگی نبود و تقدیرشون ممکن ندانن اینا که ما متخصص میدونیم. من مثال وزیر یک مثال میبرم. ما پرسش ادوکاتو کردگی بودیم. انامو خیلی پرسش ادوکاتو میدونید و ها تجربه دار اشتراک میکنن در مرافعه سودی. اونها 75% گفتن که адолати судӣ нест. боварӣ набаранд, хай мегӯям ки боз ҳокимияти судӣ ба боварӣ надоранд. ин мо адвокатои шаҳри душанбе пурсидем, худашон кати қатъи ҳамон коллеги адвокато кати инашам пурсидем, боз як нақл карданд ки чорае ки пешгирӣ мегиранд дар ҳабс یگان تا سودیا رد کردگیش نه. حرف شما رو میخوام که از جناب یاروف پرسم که اون کس چند سال سابقه وکیل مدافع دارن. شما نظرتون چی است؟ نظر من با اون نظرسنجی که از کوچه ها گفته گذشت، من همین خیلی خلاصه برآوردم که اون شخصانی که سن و سالشون کمتر بالاتر است و تجربه دارند و آگاه هستند جواب دادن که نه نیست. اون شخصانی که کمتر جوان هستند و در اگیتاسیا و پروپاگاندای حکومت افتادند فکر میکنند که عدالت سودی هست و با گفت دوستمون اگر یک بار دیگر کارشون با همین سودها غلطه بعد میفهمند که عدالت سودی هست یا نیست. ببینید رئیس جمهور امام علی رحمان چند پیش گفت که 25 دادرس یا سودیه در چند سال گذشته برای رشوه‌خواری از کار رانده شدند یا جزا گرفتند. خودی همین رشوه‌خواری بیانگر بی‌عدالتی در دادگاه ها نیست؟ جناب علی حقیقتا همین گفتگی بودن، لیکن گفتن یک عمل کردن برای که سودیه مستقل شدنش عمل ندیدیم ما نیست. بسیاری اون سودی‌هایی که از آزاد کردنش ما می‌داریم که این عملیات کرپسیونی بود. در اساس همین وایهانا گرفتن از کار بسیار. ما باید همین سببش کنیم که همین خیلی پیش و آینده با همین سودی‌های باید با همین اساس که برای همین کرپسی رفتن همون نشود میجند. همین چاره‌های دولت بدیدن در کار. مشخص بگید همین چاره‌ها چی بوده میتونن؟ پیش از همه مستقلیت سودی‌های همش تامین کردن لازم. با قانون و سودها باید ما علاوه داریم. ما اونجا پیشنهاد کردیم بودم. هم با سود کنسیونی، هم با سود اولی اقتصادی، هم با سود اولی، هم با مجلس نمایندگان. اون پیشنهادایی که من کرده بودم، آنها برای اون هست که همه سودی‌های ما باید از جهت مادی هم تامین کنیم. نه از جهت همین اون که باید باز مستقل‌تر شود. اگر آنها ما با همون قانون درباره سودها علاوه کنیم، اگر هم از بالای همین قانون پارلمان نظارت کند، اگر همون وقت ما میتوانیم عدالت سودی به جا آوردن. جناب یاروف، نظری شما چی است؟ شما به این حرفات چی میگوی؟
من فکر میکنم که تو اینکه سیستم خود همین دولتداری و دیگر نشود با زیاد کردن معاش سودی‌ها با تامین کردن مثال به خانه و ماشین یگان مسئله حل نمیشود. من تکلیف دارم که اساساً همون معیارهایی که در قانون درباره سودها هست، در مرافعه در کدکس مرافعه هست باید اجرا کرده شوند، نظارت کرده شوند و با پروکورورها و دیگر اشخاص عموما نزدیک شدن به سودی‌ها تا آغاز مرافعه سودی اجازه داده نشود که فشار آورده نشود. بینندگان عزیز، برنامه گپی آزاد اینجا به پایان میرسد. بحثی داشتیم با شرکت وطن عبدالرحمنوف دادرسی سابق و جمشید یاروف وکیل مدافع دایر به عدالت دادگاهی در تاجیکستان. سپاس که با ما همراهی کردید. تشکر زیاد. خدا نگهدار.